بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أحبائي الكرام، أرحب بكم في فيديو جديد ومعلومة جديدة. اليوم سوف أقدم لكم مجموعة من الأخطاء التي تتكرر في تصريف أفعال المجموعة الأولى. Aujourd'hui, je vais vous présenter une leçon dont je vais aborder les difficultés ou bien les fautes les plus fréquentes dans la conjugaison des verbes du premier groupe au présent de l'indicatif. لكن قبل ذلك لا بأس أن أذكركم بالاشتراك في قناتي والضغط على زر سابوني مع الجرس، ولا تنسوا كذلك الضغط على زر لايك إن أعجبكم الفيديو، ولا تنسوا مشاركته مع أصدقائكم لكي تعم الفائدة. Alors le premier groupe comprend tous les verbes qui finissent en ER, sauf le verbe aller. Alors le premier groupe, on trouve les verbes qui se terminent par ER, sauf le verbe aller. Le verbe aller, c'est un verbe du troisième groupe. Il représente près de 90% des verbes de la langue française. إذن أفعال المجموعة الأولى هي الأفعال التي تنتهي ب ER في الأخير، ما عدا le verbe aller ذهب. بالنسبة للأفعال المجموعة الأولى فهي تمثل 90% من أفعال اللغة الفرنسية، أي 19 أفعال اللغة الفرنسية. Il existe différentes terminaisons en ER. هناك العديد من الخواتم التي تنتهي ب ER. نخص بالذكر ER aimer، ثم أفعال تنتهي ب CER C مثل commencer، menacer، tracer إلى آخره. ثم لدينا E بعده consonne ثم ER مثل lever، amener إلى آخره. ثم لدينا A يتبعه consonne plus ER مثل transférer، inquiéter إلى آخره. ثم لدينا بعض الأفعال التي تنتهي ب GER مثل manger، ranger إلى آخره. ثم لدينا E plus G plus ER assiéger par exemple. هناك بعض الكلمات التي تنتهي ب EL ER أو ETER مثل geler، acheter. ثم هناك أفعال تنتهي ب AER مثل crier، ثم IER مثل oublier، AYER مثل payer، OYER ou UYER noyer ennuyer. إذن هناك مجموعة من الأفعال في المجموعة الأولى قلنا تمثل 90% من أفعال المجموعة الأولى. الآن سننتقل إلى نماذج الأخطاء التي نقع فيها عند تصريف أفعال المجموعة الأولى في المضارع. من الأخطاء التي تتكرر كثيرا لدينا الخطأ التالي. إذن الأفعال التي تنتهي ب CER كما رأينا هنا CER، هناك من يقع في خطأ كبير عندما نقوم بتصريفه في ضمير nous. Dans le pronom nous, ça veut dire la première personne du pluriel, ils écrivent comme ça: nous communiquons. Nous communiquons. C plus O, on le prononce co. Nous communiquons. Alors, pour prononcer C, on doit écrire une CD. إذا هنا في الضمير الأول للجمع نقول nous commençons. nous commençons. لدينا حرف C يليه O. إذا لكي نقرأ C بC يجب أن نضع له CD. إذا هكذا سيكون تصريف الفعل، مثلا كمثال الفيرب effacer وكذلك ينتهي ب CER مثل
commencer نقول j'efface tu effaces il efface nous effaçons regardez bien c'est Sidi. Ici nous avons C parce que après C il y a E. Ici nous avons C Sidi parce qu'après C nous avons O. Vous effacez, il efface. Il efface. إذن هذه بالنسبة للخطأ الأول. بالنسبة للخطأ الثاني les verbes qui se terminent par GER الأفعال التي تنتهي ب GER في الضمير الأول للجمع nous نحن نقول mangeons ولكن عند الكتابة هناك من يكتبها هكذا وهو خطأ لأن G plus O on le prononce go. Alors ici nous avons mangon. لكي يقرأ mangeons لابد أن نكتب بين G و O حرف هو E mangeons. إذن ننتقل إلى كيفية تصريف الفعل manger. Alors je mange E, tu manges ES, il mange E, nous mangeons ONS, vous mangez EZ, il mange ENT. إذن الاستثناء هو هنا عندما ينتقي G مع O لابد أن نضيف إليه E. الآن ننتقل إلى الخطأ الثالث. Le verbe appeler conjugué au présent. Le verbe appeler. هناك العديد عندما يقوم بتصريف الفعل فإنه فقط يطبق القاعدة يقوم بإزالة R. نقول j'appelle ولكنه يكتبه بلام واحد. نفس الشيء هنا tu appelles لام واحد. il appelle لام واحد. il appelle لام واحد. إذن الأصح أننا عندما نقوم بتصريفه فإننا نقوم بمضاعفة اللام. On écrit deux L. J'appelle deux L. Tu appelles. Il appelle deux L. Il appelle deux L. في الضمير الأول أنا وأنت وهو أو هي أو هم أو هن نقوم بمضاعفة اللام. أما في الضميرين نو وفو لا. لكي نفهم هذه الظاهرة ننتقل إلى تصريف فعل appeler. إذا ماذا سنقول؟ j'appelle بلامين. tu appelles بلامين. il appelle بلامين. ولكن عند nous نقول nous appelons لام واحد. vous appelez لام واحد. ils appellent ماذا؟ لامين. إذا متى نكتب لامين؟ في الضمير الأول والثاني والثالث وفي الضمير الأخير. ننتقل إلى مثال آخر يشبه مثال appeler و فعل jeter. Le verbe jeter conjugué au présent. jeter ينتهي ب TER. نفس قاعدة appeler في الضمير الأول والثاني والثالث والأخير فإنه يأخذ تاءين. يأخذ تاءين. نقول je jette. tu jettes. il jette. il jette. ولا نقول je jette بتاء واحد أو tu jettes بتاء واحد. il jette. إذا هنا سنقرأ il jette. il jette. tu jettes. il jette. إذا ننتقل إلى تصريف لهذا الفعل نقول je jette تاءين. tu jettes تاءين. il jette. nous jetons. nous jetons. هنا E ينطق E هنا ينطق E. nous jetons. vous jetez. il jette. إذا ننتقل إلى تمرين تطبيقي سنجه جماعة. conjugue les verbes entre parenthèses au présent de l'indicatif. المطلوب منا أن نقوم بتصريف الأفعال التي تجري بين قوسين في المضارع. Le verbe appeler maman au téléphone سنقول j'appelle. j'appelle. رأينا أنه في الضمير الأول سيكون لدينا ماذا؟ لامين. j'appelle maman au téléphone. ثم نقوم بإزالة القوسين
ننتقل. pourquoi le je t'ai tu je t'ai قلنا أنه في الضمير je وتي وإل يأخذ تاءين. إذن سنكتب pourquoi le jette إذن تاءين سنكتبهما ب أو المغاير. pourquoi le jette tu إذن ES. vous menacez les voisins. vous menacez les voisins. إذن هنا سنكتب vous EZ vous menacez. لدينا حرف السين يأتي مباشرة بعدها E. إذن هل سنكتب CCD؟ لا، لأنه مباشرة أمامه E. لكن في المثال الموالي nous tracer un grand trait. لدينا nous سنقول ONS nous traçons un grand trait. لكن لدينا سي أمامه O. إذا تركناه هكذا سوف نقرأه نتغاكم. إذا لكي ينطق نتغاسون سوف نكتب CCD. إذا سنضع باللون المغاير نتغاسون. alors nous rappeler ماذا سنقول؟ nous سنقول nous rappelons non سنقول nous rappelons إذا متى نقوم بمضاعفة اللام في ضمير je وtu وil وil avec s. إذا nous rappelons هكذا. إذا إخواني أخواتي إلى هنا انتهى درسي لهذا اليوم. أمل أن يكون قد أعجبكم. وإن كان كذلك لا تنسوا الضغط على زر صابوني وزر الجرس لكي يصلكم كل جديد. ولا تنسوا كذلك ترك تعليق في أسفل وضغط على زر لايك ومشاركة الفيديو مع أصدقائكم. استودعكم الله الذي لا تضيع ودائعه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.